بسم الله الرحمن الرحيم. هنبدأ السيشن بتاع الكومبليكيشنز افتر توتال هيب ارثروبلاستي واسباب اللونج تيرم فيلير افتر توتال هيب. هنتكلم عن البيري بروستاتيك فيمورال فراكتشرز بشويه تفصيل، وهندي هنت كده على البيري بروستاتيك استابر فراكتشر. في البدايه بس احب اشكر الدكتور محمود عبد الكريم اللي ساعدني في تحضير المحاضره. عايزين ان شاء الله كده على اخر المحاضره نعرف ايه الريسك فاكتورز اند انسيدنس اوف بيري بروستاتيك فراكتشرز افتر توتال هيب، how to diagnose and how to classify these fractures. وهنتكلم عن المانجمنت اند تريتمنت الجوريزمز، وعايزين نتكلم على how to prevent especially intra operative periprosthetic fractures. Periprosthetic fractures after total hip represent the third common cause of failure after total hip arthroplasty بعد aseptic loosening with periprosthetic joint infection. The incidence of these fractures are increasing due to increasing number of total hip done per year and increasing the age of the population, with a broader indication of total hip arthroplasty to include younger and active patients. These fractures can occur intraoperative or postoperative. Risk factors are divided into two main groups: patient-related factors, as increasing age, females more than males, increase the time from the index procedure, and conditions that decrease the bone quality, as osteoporosis, osteopenia, rheumatoid arthritis, or Bagets, or DDH, or all the proximal femoral fractures. Surgery-related factors, the most important is osteolysis and loosening, and malposition of the implants, in addition to reduced bone stock and the hope stresses from cementless components wheel stress risers. The patient evaluation is very important, starting from history and examination. ولازم نبقى مركزين جدا على the presence or absence of pain before the fracture, which may indicate the presence of loosening or osteolysis before the fracture. Medical optimization, because all of these patients, or most of them, are old age and have comorbidities, and these comorbidities must be optimized before surgery. Radiological assessment, including X-ray and CT, to assess the fracture and its stability, to assess the prosthesis stability, and to assess the pre-articular bone stock. Then infection workup to exclude the presence of periprosthetic joint infection, ودي هنتكلم عليها بالتفصيل الدكتور محمود عبد الكريم في المحاضرة الجاية. وبعد كده هنأسس ال soft tissue and neurovascular status. And finally, you have to know every details about the implant. لازم تبقى عارف المفصل اللي عين مركبه ده ايه، من شركة ايه، والسايز ايه، وكل حاجة، عشان تبقى جاهز بكل حاجة. The aim of management of periprosthetic fractures is to stabilize the fracture, to achieve bone union and preservation of the hip function, and finally maintaining the component orientation and stability. وهنبدا بالبيريبروستاتيك فيمورال فراكشرز، وهنقسمها الى انترا اوبراتيف وبوست اوبراتيف. هنتكلم بالبدايه عن الانترا اوبراتيف. الانسيدنس از مور هاير ان سيمنتلس ستيمز ذان سيمنتد، وطبعا هاير ان ريفيجنز. ريسك فاكتورز، وده حاجه مهمه جدا، ايه الحاجات اللي احنا ممكن نعملها انترا اوبراتيف تخلي يحصل مننا انترا اوبراتيف بيريبروستاتيك فراكشر؟ نمبر 1 از ليميتد انسيجن. ليميتد انسيجن هتخليك مش شايف كويس، لازم تبقى شايف كويس قبل ما تبدا تعمل اي حاجه، قبل ما تاخد الفيمورال كات، قبل ما تبدا تراسب، قبل ما تبدا تريم الاستابلم، لازم تبقى شايف كويس. تاني حاجه الاكسسيف فورس ديورينج الراسبنج او ديورينج الاكسبوجر، سبيشالي في العينين الاوستيوبروتيك، مستعجل ويلا دب دب، العيان اوستيوبروتيك فجاه تلاقي الفيمر اتكسرت منك، فلازم تبقى فيري كوشس. بريس فيت امبلانتس لارجر ذان ذا ميدالري كانال، وده سيناريو كومن جدا، ان انت بدات تعمل راسبنج، وصلت المقاس مثلا 6، افتح يا ابني مقاس 6، لا ده مقاس 6 مش موجود، وانت عايز تحط بريس فيت ستيم، فتضطر عايز تركب 7 و7 اكبر من الميدالري كانال، فتضطر ان انت تحطه، فيحصل منك فراكشر. اللونج ستيم امبلانتس ويتش نوت ماتشنج مع الفيمورال بو، كلنا عارفين ان الفيمر فيها انتيريور فيمورال بو، فلو انت هتركب لونج ستيم لازم اللونج ستيم بتاعك ده يبقى ماتشنج مع الفيمورال بو، والا هيحصل منك بورفوريشن اند فراكشر. طبعا الانسيدنس از هاير في حالات الريفيجنز نتيجه للكمبرومايز بون ستوك، او اثناء الريموفال بتاع السيمنت، او حتى اثناء الامباكشن بون جرافت. الكلاسيفيكيشن اوف انتراوبراتيف بيريبروستاتيك فراكشرز اشهرهم هو الموديفايد فانكوفر كلاسيفيكيشن، واللي قسمهم الى 3 مين تايبس: بروكسيمال ميتافيزيال تايب A، تايب B دايافيزيال اراوند الستيم ريجون، تايب C ديستال تو ذا ستيم.
ورجع قسم كل تايب من دول الى 3 تايبس اكوردنج تو ذا شيب اوف ذا فراكتشر انتو تايب 1 كورتيكال برفريشن، تايب 2 لينير لاند ديسبليسد كراك، اند تايب 3 ديسبليسد فراكتشر. هنتكلم عن كل واحد كده بشويه تفصيل. تايب A اللي هو الفراكتشر ميتافيزيا، لو A1 اللي هو كورتيكال برفريشن ده هنعالجه بان احنا نحط لوكال جرافت من الهيد او من الاستابلر ريمر ويز ريستريكتد ويت بيرنج. طب لو حصل A2 اللي هو لينير لاند ديسبليسد تراك ان ذا تروكانتيريك ريجون، يفضل ان احنا نبريفنت البروباجيشن باي بروفيلاكتيك فيكسيشن باي سيركليج. طب لو حصل A3 اللي هو displaced the fracture in the trochanteric region، يبقى لازم نوبي ريدكشن اند انترنال فيكسيشن اوف ذس فراكتشر باي سيركليج اور كيبلز اور تروكانتيريك ستابلايزنج بليت، ولو افكتنج الستيم ستابيليتي يبقى لازم نريفايز للونجر ستيم. طيب تايب بي which is fracture ميتافيزيال اراوند او ستيم ريجون، لو بي 1 اللي هو كورتيكال برفريشن بالستيم ريجون يو هاف تو باي باس باي لونجر ستيم. طيب لو بي 2 which is linear non displaced crack، لو الفراكتشر ستيبل و الكومبوننت ستيبل يو مي جو فور كونزرفاتيف تريتمنت ويز ريستريكتد ويت بيرنج، بس الافضل ان انت تفكس الفراكتشر. لو الستيم ده كان ان ستيبل يبقى لازم تريفايز باي لونجر ستيم اند فيكسيشن اوف ذا فراكتشر. ان بي 3 which is displaced the fracture it needs revision by a longer stem in addition to fixation وممكن نحتاج graft. In C fracture the C1 cortical perforation distal to the stem better to both cortical strut graft to prevent the stress riser. In C2 a linear non displaced crack it's better to prevent the propagation by fixation. And in C3 which is displaced fracture it's better to fix the fracture. How to prevent this intraoperative fracture دي اهم حاجه المفروض النهارده نعرفها. اول حاجه لازم يبقى عندك adequate exposure. هناخد الريسك فاكتورز ونعكسها. اول حاجه لازم يبقى عندك adequate exposure، ما تعملش اي ستيب الا لما تبقى شايف كويس. تاني حاجه لازم تعمل proper soft tissue release especially في الحالات اللي فيها difficult dislocation زي البروتروزيو. لازم وانت شغال في العينين الاوستيوبروتيك لازم تخلي بالك بلاش excessive force during grasping او during الاكسبوجر، وبلاش تعمل excessive femoral torsion وانت بتديسلوكيت العيان، ولازم يبقى معاك انتراوبرتيف ايمج. وحاجه مهمه قوي ان انت لازم تعمل careful assessment of the femoral bow before using the long stem عشان تتاكد ان اللونج ستيم ده matching مع الستيم بتاعك. حاجة تانية مهمة اتكلمنا عنها امبارح وهي extended trochanteric osteotomy. لو انت بتعمل حالة revision والستيم well fixed to the bone او السيمنت well fixed، ما تقعدش تعافر واعمل extended trochanteric osteotomy لو بتعرف تعملها بدل ما العظمة تفرقع منك، فزي ما بيقولوا كده بيدي لا بيد عمر. اخر حاجة لازم نعمل proper preoperative planning and templating عشان تعرف ايه السايز بتاع العيان عشان السيناريو بتاع 5 و6 ده ما يحصلش منك intraoperative. طيب البوست اوبراتيف الانسيدنس بتاعتها 1% ان برايمريز وي انكريز تو 4% ان ريفيجنز. الريسك المين ريسك فاكتورز از استيوليسيس اند لوزنينج يوزوالي ريزلتس فروم لو انرجي تروما. وي ان سويدش ناشونال هيب ارثروبلاست ريجستري ستدي وجدوا ان الافريج تايم كان 7.0 ييرز في البرايمريز و 3.9 ييرز فور ريفيجن. اند ان مايو كلينيك توتال جوينت ريجستري ستدي وجدوا ان الافريج تايم كان 8.1 ييرز افتر برايمري. الكلاسيفيكيشن هو اشهر كلاسيفيكيشن احنا كنا عارفينه للبوست بوست اوبراتيف بريبروستاتيك فراكتشر هو الفانكوفر كلاسيفيكيشن. والفانكوفر كلاسيفيكيشن بيعتمد على 3 حاجات. اولا الاستابيليتي، الاستابيليتي اوف ذا بروسيسس، الستيم ده لوز ولا ويل فيكسد، السايت اوف ذا فراكتشر مكانه فين، اخيرا البون كواليتي. وقسم البوست اوبراتيف بريبروستاتيك فيمر فراكتشرز انتو 3 مين تايبس. تايب A involving the trochanteric area وتقسمت الى AG greater trochanter و AL lesser trochanter. type B اللي هو fracture around or just distal to the stem وتقسم الى 3 types. P1 اللي هو the stem is well fixed. B2 the stem is loose but adequate bone quality around the stem. And B3 the stem is loose with poor bone quality. And in type C which is fracture well below the stem. طب تعال ناخد كل واحد منهم كده نتكلم عنهم. اول حاجه الفانكوفر A which is fracture in the trochanteric area. لو fracture في الاي جي في الجريتر تروكانتر لو مينيمالي displaced or non displaced هنتريد conservatively. لو displaced هنتريد باوبر ريدكشن اند انترنال فيكسيشن بكل الحاجات بتاع الفيكسيشن بتاع الجريتر تروكانتر. If the fracture affecting the lesser trochanter, which is less common, if it is not displaced, treat it conservatively. But if it is displaced, usually affecting the implant stability, and it needs revision of the stem and fixation of
the fracture. In Vancouver B1 اللي هو fracture around or just distal to a well fixed stem, hand treat B over reduction and internal fixation. طب in Vancouver B2 which is fracture around or just distal to a loose stem with good bone quality around it, hand treat B, hand revise longer stem would fix the fracture. طب Vancouver B3 اللي هو fracture around or just distal to the stem, we the stem loose we poor bone quality around the stem. عندنا two options. يا إما نعمل longer stem مع proximal femoral reconstruction ب composite allograft. لو مش هتقدر تعمل proximal femoral reconstruction هنحتاج نعمل proximal femoral replacement ب tumor process. And type C آخر type هو اللي هو fracture well below the stem is treated by open reduction and internal fixation. وده الالجوريزم للمانجمنت للفانكوفر بوست اوبراتيف بريبروستاتيك فراكتشرز. يعني لو تايب A نون ديسبليسد كونزرفاتيف ديسبليسد اوبر ريدكشن انترنال فيكسيشن ان B1 ات نيد اوبر ريدكشن انترنال فيكسيشن ان B2 ات نيد لونجر ستيم اند فيكسيشن ان B3 يو هاف ايذر ريكونستراكت البروكسيمال فيمر ويز لونجر ستيم اور بروكسيمال فيمر ريبليسمنت ان فانكوفر C يو هاف تو اوبر ريدكشن اند انترنال فيكسيشن. عشان كده هنتكلم عن الفيكسيشن ان بيريبروستاتيك فراكتشرز. ايه الانديكيشنز؟ الانديكيشن ان يبقى في بيريبروستاتيك فراكتشر ويز ويل فيكسد ستيم اللي هم تايب كام؟ تايب B1 وتايب C. ايه المشاكل اللي ممكن تقابلك وانت بتفكس الفراكتشر؟ ان ده دايما اوستيوبروتيك بون، وجود الستيم والسيمنت ممكن يخليك مش عارف تعمل ريجيد فيكسيشن، البور بون هيلينج اراوند الستيم، وممكن يبقى عندك بون ديفكتس. عشان كده احنا دايما البرنسبلز اوف فيكسيشن ان احنا سبيشالي في الاوستيوبروتيك بون ان احنا نعمل ريلاتيف استابيليتي، فلازم نعمل لونج سبانينج بليدز يوزنج لوكد بليدز، ولو نقدر نحط باي كورتيكال سكروز يكون احسن، لو ما نقدرش هنحط يوني كورتيكال سكروز مع كيبلز او في بليدز هنقول عليها دلوقتي. ولازم يفضل ان احنا نعمل مينيمال انفيزيف تكنيكس عشان نقلل السوفت تيشو ديسكشن، ولازم نافويد الستريس رايزر، ولازم تسبان باي اتليست 2 كورتيكال دايامترز. طب ايه الحاجات اللي احنا ممكن نستخدمها؟ في حاجات بقت جديده جدا في الماركت زي اللوكد اتاتشمنت بليت والفاريبل انجل لوكد بليت اللي هو تقدر تخليك تاخد سكروز ان ديفرنت دايركشن، والبريبروستاتيك لوكينج سكروز which is small screws and blunt tipped in addition to التروكانتيريكلي اتاتشمنت ديفايسز والبوزيشننج بين فور كيبل سيستم والبروكسيمال فيمورال هوكد بليتس والديستر فيمورال لوكد بليتس، وممكن نستخدم ريتروجريد لوكد انترامدالري نيل. هنتكلم مش بتفصيل قوي عن البيريبروستاتيك استابرم، وهي الانسيدنس بتاعتها از رير ليس كومن ذان فيمورال، بات اف ات هابند ات از ا كاتاستروفيك فيلير اوف توتال هيب، وزي ما قلنا انها اقل من البيريبروستاتيك فيمورال فراكتشرز، ودي ممكن تحصل مع السيمنتد ومع السيمنتلس، بس اكتر طبعا مع السمنتلس كابس، و اتس رير ان سمنتد توتال هيب، وبرده ممكن تحصل انترا اوبراتيف او بوست اوبراتيف. الريسك فاكتورز، اول حاجه هاي امباكشن فورس ديورنج الانسرشن اوف ذا كاب او ديورنج ريمينج. تخلي بالك بلاش هاي امباكشن فورس لو انت بتنسرت الكاب او اثناء حتى الريمينج عشان ما يحصلش منك بيريبروستاتيك فراكشر. حالات الريفيجن طبعا الريسك اعلى في حالات الريفيجن. سيرتل كاب ديزاينز هاف هاير ريسك زي الاليبتيكال كابس والثريدد كاب سيستم. كمان لو في اندر ريمد كاب ممكن يزود الريسك اوف بيريبروستاتيك استابر فراكشر ان اديشن للاوستيوبروزيس والراديشن والديسبليزيا، كل الحاجات دي تزود الريسك اوف انترا اوبراتيف او بيريبروستاتيك استابر فراكشرز. الكلاسيفيكيشنز في ميني كلاسيفيكيشنز موجوده، بس احنا هنركز على الديلافال كلاسيفيكيشن اللي هو بيقسم البيريبروستاتيك استابر فراكتشرز انتو 5 تايبس. تايب 1 از انترا اوبراتيف بيريبروستاتيك استابر فراكتشر اثناء الكاب انسرشن. تايب 2 از انترا اوبراتيف بيريبروستاتيك استابر فراكتشر اثناء الكاب ريموفال في حالات الريفيجن. تايب 3 از بوست تروماتيك، عيان عمل توتال هيب وعمل حادثه او وقع وحصل له بيريبروستاتيك استابر فراكتشر. تايب 4 از سبونتينيوس فراكتشر، اند تايب 5 از بيلفيك ديسكونتينيتي. واحنا هنركز اكتر على الانترا اوبراتيف والتروماتيك عشان السكوب بتاع الليكتشر. هاو تو دياجنوز البيريبروستاتيك فراكتشر؟ الدياجنوزس بيعتمد اساسا على ان انت ايدنتيفاي الفراكتشر وتقدر تكلاسيفاي ات وتشوف الاستابيليتي اوف ذيس فراكتشر اند ديتكتنج ذا استابيليتي اوف ذا كاب.
فلو انت بتعمل برايمر توتال هيب او انت بتعمل انترا اوبراتيف ويشاكك ان حصل منك بيريبروستاتيك استابل فراكشر، هنعمل ايه؟ هنعمل ستريس تيستينج للبلفس وللكب، نتست الكب ونتست البلفس نشوف هل في حركه بتحصل ولا لا. وطبعا لازم نصور انتر اوبراتيف، لو شاكك بعد كل اللي عملته ده شيل الكب وتاكد بعينك وانسبكت الاسيتابل. طب لو بوست اوبراتيف هنحتاج نعمل للعيان اي بي اند لاترال فيوز اوف ذا هيب and UD views of to assess vertebral columns. We هنحتاج CT scan وممكن نحتاج CT angiography especially في العيانين اللي فيهم central dislocation of the cub عشان to assess the proximity of the vessels أثناء removal of this cub. المانجمنت بيدبند على حاجتين زي أي periprosthetic fracture، على the stability of the cub وعلى the fracture pattern and the displacement. والaim of management ان احنا نريجد نفكس الفراكشر ريجد عشان يحصل بون يونيون with stable integration of the cup and restoration of the acetabular bone stock and finally to reestablish the center of rotation و offset و limblance. عشان كده لازم تبقى prepared معاك كل حاجه في حالات الريفيجن من اول باكشن بون جرافت مرورا بالميش سورينجز والاوجمنتس والبروتروجن كابس والجامب كابس، كل حاجه لازم تكون محضرها كويس. طيب في التريتمنت احنا قلنا هنتكلم عن نوعين، هو اول حاجه هنتكلم عن الانترا اوبراتيف. فلو حصل منك انترا اوبراتيف بيريبروستاتيك استابل فراكشر هنأسس الفراكشر، لو الفراكشر ده نوت ديسبليسد والكاب ستيبل غالبا مش هنعمل حاجه، كل اللي نقدر نعمله ان احنا نحط اديشنال سكروز ويز كلوز فور اب ويز بروتكتد ويت بيري. طب لو الفراكشر ده كان ديسبليسد والكاب انستابل يبقى هنشيل الكاب ونفكس ذا فراكشر باي بليتس وذن ري انسرشن اوف ذا كاب. لو انت بقى وانت بتيجي تري انسرت الكاب لو الكاب ده مش بريس فيت او مش ماسك كويس يبقى هتحتاج تحط ريفيجن كاب. طيب لو بوست تروماتيك برضو لو نون ديسبليسد والكاب ستيبل غالبا هنتريت كونزرفاتيفلي بات وي نيد بروتكتد ويت بيرنج فور 6 تو 8 ويكس ويز ريجولار فور اب. ليه؟ لان في هاي ريت اوف لوزنينج ايفن اف ذيس فراكشر از يونايت في هاي ريت اوف سيبتيك لوزنينج. طب لو فراكشر ده كان ديسبليسد والكاب انستابل زي ما باين كده في الاكس راي والسي تي دي يبقى هنعمل ايه؟ هنريفايز الكاب after over reduction and internal fixation of the acetabular column سواء كان البوستيرور او بايكولامينر وتري انسرت الكاب. ولو برضو ما حصلتش على بريس فيت كاب او الكاب از بريس فيتنج انسايد ذا استابلم هتحط ريفيجن كاب. To summarize, in the periprosthetic fractures after total hip are now not uncommon. A proper assessment of the fracture and prosthesis stability is very crucial. Prevention is always better than cure, especially for the intraoperative periprosthetic fractures. The treatment is challenging, and you must be prepared with all the things in revision, عشان ما يحصلش منك مفاجآت intraoperative. أخيراً, the preservation of hip function and fracture union with maintaining the stability of the implant and the prosthesis are the main goals of treatment. Thank you.